سائين آصف سائين هن قوم جي ڪن ڪن ڳالهين تي جي ڏيندو آهيان ڪن پڄرندو منهنجو آهي من. چار ورهيه جا اڳ ساماڻي ڇهن ورهين جي ڇوڪر ماڻي. 16 سالن جي هڪ نياڻي جھور وڏيري جي پٽ راڻي کک ڪراڙي جي ڪڇ ۾ جي جلندو آ جو ڀن پڄرندو منهنجو آهي من. بابن ڏاڏن کي ساراهي ڪوڙا ٺاهه ٺڳيء جا ٺاهي پورهيي کان وا نفرت هن کي پنڻ پٺيان پيو لاهي پاهي. پير شرابي نيڪ مريدن کان وٺندو آ ڏن پڄرندو منهنجو آهي من. جڏهن به خرچ ڪتابن جي لا ڇورو ٻار ڪو پيسن جي لا. سور مٿي جو بڻبو آهي راشد مامن چاچن جي لا. ڏسندو آهي پڙهڻ ويندا آهن ٻيا سڀ ان جو سن پڄرندو منهنجو آهي من. آء خدايا ڪاٿي آهين ڏاڍ جبر جا ڏيک ڏسي وڃ. آصف سائين هي شاعري منهنجي ڏاڏا فقير محمد رمضان عرف شيطان فقير اوٺي جي آهي. شيطان فقير ڇو ته وقت جي جابرن، وقت جي ڪرپٽ حڪمرانن، ڏاڍن مڙسن ۽ مذهبي ٺيڪيدارن سچ چوڻ جي ڪري شيطان سڏيو وڃي. ڇو جو هن جو هڪڙو پنهنجو شعر آهي، پڇيو ڪالهه ريسن ته رمضان آهين. ايڪيهين رمضان تي هن جي ڄمڻ جي تاريخ، ايڪيهين رمضان هن جي وفات جي تاريخ آهي. نالو رمضان هوس. پڇيو ڪالهه ريسن ته رمضان آهين، گهريم حق چيائون ته شيطان آهين. چيو حق پرستن اوٺا جوان آهين، نظاري چڙهيائون ڇپڻ ڪونه ٿيندو. سائين راشد جو شاگرد هيو. او آء خدايا ڪاٿي آهين، ڏاڍ جبر جا ڏيک ڏسي وڃ، مفت مرن پيا سنجا ماڻهو، سنجي مقتل ڏي ته ڏسي وڃ. هوء پنجاب کان جا ريل اچي ٿي. هاڻي اها ڳالهه آهي سائين آصف سائين. لياقت علي خان واري دور جي اهي جيڪي ڪٽنب اهي سڀ اسان جي ڳچيء ۾ جي ڪنڌ ۾ لڳا. هوء پنجاب کان جا ريل اچي ٿي، ويم کنيو اٿس تيز ڀڄي ٿي، منجهه ڪراچي ٻار ڄڻي ٿي، ٻار حرامي ڇيڪ ڏسي وڃاء خدايا. ڏاڍي مصرع ۽ مزيدار به آهي پر هاڻي ڪير چڙي به نه. ڪالونيون سڀ سودي بازي، طوائفون ۽ شودي بازي، مسجد ۾ به لونڊي بازي، سي ته نمازي نيڪ ڏسي وڃ. ڪالونيون سڀ سودي بازي، طوائفون ۽ شودي بازي، مسجد ۾ ڪن لونڊي بازي، سي ته نمازي نيڪ ڏسي وڃ. هي افغاني، هي ڀاڳوڙا، هيروئن، شراب ۽ چرس جا روڙا، ڪليشنيون ۽ بم هٿوڙا، گهنڊن جهليا هن گيٽ ڏسي وڃ. سڀن سنڌين جي سر ۾ گوليون، فوجن کي ڏيون خون سان هوليون، شهيد زنده اسير ٽوليون، موت سان وڙهندي گيت ڏسي وڃ. اسان جي اهڙي فطرت ئي آهي. ادا ڪم پڄي پاڻ کان ڪونه لک لعنت گوڏن تي. پنهنجا ڪرتوت ڪونهن ادا اهو ڪم ته اسان کان شيطان ڪرايو. فقير ٿو چئي ظلم چون شيطان ڪرايو جيڪي چون ٿا شرم وين کي ڪو شرم نه آيو اڙي گيت انالحق اوٺي آ ڳايو تون ته قاتل سنڌ جا ريس ڏسي ويو. او مان سنڌ سنڌ اڄ سجائيندس تنهنجو امڙ کير ملائيندس سنڌ سنڌ اڄ سجائيندس تنهنجو امڙ کير ملائيندس جيجل کير ملائيندس تنهنجو امڙ کير ملائيندس. خاص فرمائش گڊو گانگهرو معشوق گانگهرو امتياز گانگهرو. او تنهنجو جيجل کير ملائيندس تنهنجو امڙ کير ملائيندس مان سنڌ سنڌ اڄ سڏائيندس تنهنجو امڙ کير ملائيندس سنڌ سنڌ اڄ سڏائيندس تنهنجو امڙ کير ملائيندس. تنهنجي وهندي آري. سنڌ ساڻ ڪندو جو غداري، مٿان ان جي وهندي آري. تاريخ ۾ لکبو معياري، ٿيندو ڌرتيء جو ڏوهاري، ڪندو هر ڪو ان کان بيزاري. اسان ديس تان جند آ واري، اسان پورهيت ۽ سڀ هاري، ٿا آڻڻ چاهيون بهاري، تنهنجا پر به باغ بڻائيندس، تنهنجو جيجل کير ملائيندس، سنڌ سنڌوء جي سجائيندس، تنهنجو امڙ کير ملائيندس، سنڌ سنڌوء جي سجائيندس، تنهنجو امڙ کير ملائيندس. خاص فرمائش اسان جو موري کان مووي ميڪر ڀاء عبدالرشيد بيهڻ ۽ زاهد مشوري ۽. سنڌ ساڻ سرن جا سودا اسان هيمون هوشو دودا. مهرباني. سنڌ ساڻ سرن جا سودا اسان هيمون هوشو دودا. جي آيا رستا اوکا شبير نه هٽندا جوڌا. سر ڪونه مٺو ڪندا سوڍا. اهي ڏاڍا گيريون دوکا، اهي ڏاڍ ڏمر جا ڏهڪا. سڀ ختم ٿي ويندا هميشه، ڪنهن جي آڏو ڪنڌ نه جهڪائيندس. تنهنجو جيجل کير ملائيندس، سنڌ سنڌوء جي سجائيندس. تنهنجو امڙ کير ملائيندس، سنڌ سنڌوء جي سجائيندس. تنهنجو امڙ کير ملائين. نٿو جو سنڌ لئي لڙي، نٿو جو جيجل لئي ڪڙهي، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي، سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي. نٿو جو سنڌ لئي لڙي، نٿو جو سنڌ لئي لڙي، نٿو جو جيجل لئي ڪڙهي، سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. برابري سراسري اسان گهرون ٿا ايتري. برابري سراسري اسان گهرون ٿا ايتري. پڇي کڻي ڪو ڪيتري اسان ٻڌايون هيتري. آزاد قوم جيتري آزاد قوم جيتري آزاد قوم جيتري. جو سچ انهيء تي سڙي، سچ انهيء تي سڙي، سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي. ٻڌي. ٻڌي نٿو کٻي سڄي نغارو ننگ ٿو وڄي. گهڻي هٿي ڇپر کڄي گهڻي هٿي ڇپر کڄي. اسان ڇا ٿا چئون ڀڄي ڀڄي هينئر ڀڄي. ڀڄي ڀڄي هينئر ڀڄي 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 هينئر ڀڄي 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 هينئر ڀڄي. دڙي تي داڦ ٿي ٻري دڙي تي داڦ ٿي ٻري سو سنڌ مان لڏي سو سنڌ مان لڏي وڃي سو سنڌ کي ڇڏي وڃي سنڌ مان لڏي وڃي سو سنڌ کي ڇڏي وڃي. برابري سراسري اسان گهرون ٿا ايتري. برابري سراسري اسان گهرون ٿا ايتري. پڇي کڻي ڪو ڪيتري اسان ٻڌايون هيتري. آزاد قوم جيتري آزاد قوم جيتري آزاد قوم جيتري. جو سچ انهيء تي سڙي سچ انهيء تي سڙي. سنڌ مان لڏي وڃي سو سنڌ مان لڏي وڃي سو سنڌ کي ڇڏي وڃي. سنڌ. جو سنڌ لئه لڙي، نٿو جو سنڌ لئه لڙي، نٿو جو جيجل لئه ڳڙي. سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، نٿو جو سنڌ لئه لڙي، نٿو جو سنڌ لئه، سو سنڌ مان لڏي وڃي، سو سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي وڃي، سنڌ کي ڇڏي وڃي، سو سنڌ مان لڏي.